الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا حبيب الله جب تڪ بڪا نه ٿا تو ڪوئي پوڇتا نه ٿا جب تڪ بڪا نه ٿا تو ڪوئي پوڇتا نه ٿا مرشد حسين ني خريد ڪر انمول ڪر ديا. اسلام عليڪم ورحمة الله وبرڪاته Hussaini media Kotri camera man Umair Ali Hussaini سان گڏ آئون اوهان جو پنهنجو خادم حقير فقير عاجز بيڪار گنهگار طارق حسين حسيني ڪافي مهينن کان وٺي لاڪ ڊائون جي ڪري گهر کان ٻاهر نڪرڻ ٿئي ڪونه پيو. دل گهريو ته اڄ حيدرآباد جي مشهور معروف شخصيت جنهن تي اسان جي محبوب مرشد ڪريم جو اسم گرامي آهي. هي ظاهري طريقي سان دنيا ۾ موجود ناهن. سيد حسين شاهه بخاري رحمة الله عليه جي مزار تي اسان هن وقت موجود آهيون جيڪا حيدرآباد باء پاس هٽڙي جي لڳ ڀڳ آهي. هن بزرگ جو وڏو ڪمال آهي. هن بزرگ جي تاريخ آهي جيڪا اسان کي گهٽ معلوم آهي ليڪن اسان جي مٿان ڪرم آهي الحمدلله هن بزرگ جو ۽ بخاري آهي تو ان جي مزار تي چند منٽ مان طالبن سان گڏ حاضري ڀرڻ آيو آهيان سوچان ٿو ته هڪڙي نعت پيش ڪيان اگر پسند اچي ته هن عاجز حقير جي چينل کي سبسڪرائيب ضرور ڪجو ۽ لائيڪ ضرور ڪجو توهان دوستن جي مهرباني ٿيندي ڇو ته توهان دوستن جي محبتن ۽ وقت جي غوث قمبر واري جي فيض هن حقير فقير کي هن مقام تي پهچايو. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ڪس کلي کائڻ وارا منهنجا مديني جا سائين ڪنهن تي ڪک نه سهڻ وارا منهنجا مديني جا سائين مديني جا سائين منهنجا مديني جا سائين مديني جا سائين منهنجا مديني جا سائين ڪنهن تي ڪک نه سهڻ وارا منهنجا مديني جا سائين. پنل پوچ هاڻي پٿر به وسن ٿا. آ. پنل پوچ هاڻي پٿر به وسن ٿا. عذابن جا تحفا ايڏئون اچن ٿا. عذابن جا تحفا ايڏئون اچن ٿا. ته به بچي ويا مون پارا منهنجا مديني جا سائين. ڪنهن تي ڪک نه سهڻ وارا منهنجا مديني جا سائين. مديني جا سائين منهنجا مديني جا سائين. ڪنهن تي ڪک نه سهڻ وارا منهنجا مديني جا سائين. بري صحبتن ۽ بلا جي بچڻ کان. آ. بري صحبتن ۽ بلا جي بچڻ کان. غلامي نبي چئي اوهان ڏي اچڻ سان. غلامي نبي چئي اوهان ڏي اچڻ سان. سڀ چٽا ٿي ويا چارا منهنجا مديني جا سائين. سڀ چٽا ٿي. ٿي ويا چار منهنجا مديني جا سائين، مديني جا سائين، منهنجا مديني جا سائين، ڪنهن تي ڪک نه سهڻ وارا، منهنجا مديني جا سائين.